نحمده ونسلم على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقول انظرنا واسمعوا آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الرؤوف الرحيم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين دوبارہ محبت نہ دروش و صلاۃ و سلام علی کے عزیز یا رسول اللہ السلام علیک یا سیدی یا رسول اللہ علی کا صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب لم یزدی حمد و ثنا درود و سلام بارگاہ خیر الانام بندہ نہ چیز چند گزارشات جناب دیا سماعتاں دے نظر کرے گا مالک اپنے کریم آقا دا صدقہ اور کریم آقا دی نظر عنایت دا صدقہ ساڈی عاجزانہ حاضری نے اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمان میرے تو پہلے جناب پیر صاحب نے خطاب فرمایا نالائکاں کم علماں دا کوئی اس تو بعد گل کرنا مناسب تے نہیں لیکن چند گزارشات جناب دیا نظراں چ مالک تھوڑے میرے اور ہر سرکار دے نوکر دے مدینے دے تاجدار دی نظر کرم عطا فرما دے میں جو آیا مقدسہ اپنے بھائی اپنے عزیز دے سامنے اپنے بھائی عرفان رسول دے سامنے عرض کراں گا کہ اللہ دا قرآن نے ارشاد فرما رہا ہے یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا میں پہلے عرض نہیں کراں گا صرف وقول انظرنا واسمعوا مالک نے ارشاد فرمایا ہے کہ جد میرے حبیب دے در تے جاؤ التجا کیتی کرو کہ سونا محمد اپنی کرم دی نظر چاہتے سہی سونا مدنی مسکینہ تے نظر ٹکاتے سہی تیری ایک نظر دا صدقہ میرے دارین وسن تیری ایک نظر دا صدقہ میرے گھر وسن اس جملے دلال میں عرض کراں گا کہ نظر ہر کوئی کرتا ہے شاہ صاحب ویکھ رہے میرا بھائی ویکھ رہا ہے تسی سارے ویکھ رہے ہو کوئی ویکھے اتنا فرق پاندا ہے کہ وہ غلام ہوئے تے وہ اشارہ وہ گل سن کے وہ معاملہ سن کے وہ اشارہ اپنے سمجھ دینے لیکن جناب نے اپنے ذہن چ رکھنا ہے جہان ویکھے تے وہ تابے چیزاں وہ آخ لگدیاں سمجھن والیاں رحمان فرماندا ہے کہ نظر مصطفیٰ دا انداز اور کرم ہے کہ جہان نماز پڑھے تے کعبے ال منہ کردا ہے کعبے ال ویکھنے والے دی قبلہ رخ ویکھنا یا ارادہ کرنا لازم ہے پر جد زہرا دا بابا ویکھدا ہے مالک فرماندا ہے پھر میں قبلے ال نہیں ویکھدا محمد دی نظر ال ویکھدا پیا سدا رب دا پرانا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها حبيبا ہن جناب نے قرض کرا منگن دا بھی ایک انداز ہے اے بھی منگیا جاندا ہے سر نو زمین تے رکھ کے بھی منگیا جاندا ہے اے منگنا بھی ہو رہی اس چ بھی اظہار ہے کہ کوئی منگ رہا ہے سر نو سجدے چ رکھ کے منگنا بھی اظہار ہے کوئی منگ رہا ہے سونے مصطفیٰ دا منگنا ہے کہ جہان نو منگن واسطے زبان کھولنا پوندا ہے پر میں حبیب نال محبت اے عالم بنایا کہ حبیب تو ہتھ چا یا نہ چا تو حبیبا لبن ہلا یا نہ ہلا تیرا رحمان آتا ہے دل وچ دلیل لیا کے عرشاں ال ویکھنا تیرا کم ہے کل عالمین دیاں مسلماناں دا قبلہ بدلنا میرا کام ہو جائے سی نمبر اتراؤ رہا ہے اس جملے میں کیونکہ کوئی گل نہیں ایک جملے وچ میں مکا کے جناب کو اجازت چاہنی کہ ہر کوئی ویکھدا ہے پر جس سالوں میرا حبیب ویکھدا ہے اس وچ فرق کے آ جاندا ہے ہن جناب بھی ویکھیا ہے میں بھی ویکھیا ہے جس سالوں میرے مصطفیٰ جان وقول انظرنا رب فرمند آکھو بھائی یہ راہ انہاں دا لفظ نہ بولو بلکہ آکھو وقول انظرنا حبیب ساڈے والے کبھی ویکھ کے سہی جس سالوں میرے مصطفیٰ ویکھ چھڑدے ہن جناب دی توجہ اور میں جملہ مکمل کراں گا جویں میرا بھائی اگے آکھے ویکھن وچ فرق کیڑا آ جاندا ہے میرے مصطفیٰ نے جد کسی والو ویکھیا ہے اللہ دی عزت دی قسم جیڈا طالب ہویا ہے جد مصطفیٰ نے کرم دی نظر نال ویکھیا ہے طالب دی
طلب بھی ختم ہوئی ہے تے صرف طلب ختم نہیں ہوئی مصطفیٰ دی نظراں دا صدقہ اگے جا کے اپنی نظراں نالوں بھی بننا شروع کر دیندا ایک جملہ جناب اکسو کہ مولا کائنات دی گل کر لئیے بس سارا جہان قرآن ایتھے کو حافظ کوٹ سرور چ ہوے راول پنڈی ہوے حافظ دی صفت ہے کہ زبانی قرآن پڑھدا ہے چنگا قرآن جلدی نال پڑھدا ہوے روانگی نال پڑھدا ہوے او کی کرے گا 12 گھنٹیاں یا 8 گھنٹیاں وچ قرآن مجید دا ختم کر دے گا اے صفت ہے کوئی قاری ہوے قرآن دی قرات نو سمجھن والا ہوے پر مولا میرے آخدن کہ آپ جد سواری تے چڑھے تے کسے کہ یا علی آپ نے سفر دی دعا پڑھی ہے پر میں سفر دی دعا نہیں پڑھی علی نے کچھ اور بھی پڑھیا ہے یا علی پھر کوئی رکوع پڑھیا ہے علی آدھے نہیں رکوع نہیں پڑھیا کچھ اور بھی پڑھیا ہے یا علی پھر قرآن دی کو منزل پڑھی ہے 7 مناظر تے مشتمل قرآن نے نہیں فرمایا میں منزل نہیں پڑھی کچھ اور بھی پڑھیا ہے پوچھن والا قدمہ میں جو سکے یا علی جتنی جناب دے جس جس میں اطہر دے وی طاقت ہے اے تے ممکن آیت پڑھنا نہیں جناب آدھے کچھ اور بھی پڑھیا ہے آپ نے فرمایا تھوڑا نہیں پڑھیا جد پیر رکاب وچ رکھیا الحمد کیتی آئی جد ولایا ہا وناس کیتی آئی سونا علی اتنی ٹھو پڑھیندا نہیں اور میں تو ٹھوئی کا تے پڑھیندا نہیں بندہ آپ پڑھے تے نہیں پڑھیندا جن محمد نزنا نال پڑھا چھڑے لفظ پڑھنا او دا کام ہوندا ہے تکمیل کروانا مالک دا کام ہو جاندا ہے اس مصطفیٰ دے میں آپ لوں بس آپ کے میں اس جملے دے نال آپ کو لوگے اس نظر دے اسی طالب ہاں کہ سائیں ساڈے تے وی نظر عطا فرما دے اور اس نظر دے کشمیر کیر اگے جناب دے سامنے اس شمس دے سامنے دیا جلانے والی گل اے نظر دا طالب سارے بیٹھے ہو میں عام جناب نو آپ دی زبان وچ عرض کردا جا ساندا جیڈا وی سیاںا بندہ ہوئے نا جیڈا وی سمجھدار ہوئے او ہٹھ نو اے تے سمجھا لیندا ہے بچا لے اس پاسے گھر تو جے اگر کوٹ سرور تو نکل کے سکھے کی بندہ نیت جاندا ہوئے اے تے سمجھ وچ گل آنے والی اے سکھے کی تو دی مہار سٹ بھی چھڑیے مرضی نال کوٹ سرور آ جاندا ہے تے جے اون سمجھائیے تے مڑ سکھے کی اپنے اس سٹاپ تے بھی چلا جاندا ہے پر جناب ایوب انصاری آتے ہیں عام پڑھان گھر تک جاندا ہے تے جے تے نظر مصطفیٰ کر چھڈن او گھر ال نہیں جاندا او اس گھر وچ جاندا ہے جس گھر چ محمد دی امانت پئی ہوندی ہو سی دی تے اوتھے پہنچ کے ایوب انصاری نال دے ایوب انصاری اے دسو تسے میری امانت لے کے آ تے جے امانت آئی تے ایوب انصاری ہتھ من عرض کرے سونیا مہار بھی سٹ چھڈی آئی یہ بھولیا کوئی نہیں تے زہرا دے بابا مسکرا پئے فرمایا بھلدا او اے جس تے سونا محمد نظر نہ کرے تے جتے تے محمد نظر کر چھڈے او جہان تے وی نہیں بھلدا قبر حشر دے مقام وچ وی نہ بھلدا پیا گل ہور آسان کردا جاواں اے تے ہو گیا نا ہٹ دی گل ایا فور نام دا گدا وی دیکھ درے مصطفیٰ دیا میرا پیر علی میرا پیر صدیق میرا پیر عثمان میرا پیر جناب سیدنا بلال گھر چ کھانا پہ کھاندے ایک گدے نے آ کے ماریا ہے اپنا سر مولا کائنات نے کھانا رکھ چھڑیا بی بی پاک ارشاد فرماندیاں یا علی کھانا کھا کے جاؤ فرمایا تھان کوئی نہیں پتہ محبوب دا پیغام لے کے آ گئے کہ انہاں عرض کیتی جناب پیغام لے کے کون آیا گدا آیا انہاں کہ او کھوتا جدا دماغ ہی او کھوتیاں لا دین وقت جدا ڈھیر پاگل دماغ ہوے تیرا کھوتیاں لا دماغ ہے کون آیا بلال لے کے آن پیغام نہیں فرمایا بلال نہیں آئے جلدی پہ جان دیا فرمایا یا فور لے کے آیا ہے بی بی آدین پتہ نہیں بھول کے آ گیا ہوئے تھوڑا انتظار کر لو عرض کر دیں بی بی سن لو اے تے کمال ہے جتے تے مصطفیٰ نظر کرے او بھویں گدا بھی ہوئے بھلدا نہیں محمد دی نظر دا صدقہ سیدھے راہ چلدا پیا جانور تے بھی نظر کرن بھلدا مصطفیٰ پتھر تے نظر کرن مڑ چپ رہندا مصطفیٰ او ہنانا ستون تے نظر کرن او بھی بول کے آتا ہے سونیا دور نہ کر تے کسے کہ بول پے ہیں او سا کہ او دو تک ناس بولدا جد تک کریم نظر نہ کیتی نظر مصطفیٰ کر چھٹیے میں واسطہ دیتا ہے یا اللہ انہاں نظراں دا واسطے جڑیاں میرے دیاں میں بھی بولن دی توفیق عطا فرما اسی جملے دے نال میں کوئی لمبی گل نہیں کراں گا اپ اگے عرض کراں گا سارے اسی سائل بن کے عرض کر دیاں یا اللہ تیرے میرے سب تے مصطفیٰ دی نظر عطا فرما دے جو میرے بھراواں محفل کرائی نظر مصطفیٰ عطا فرما دے اور امام احمد رضا خان بریلوی آدے نا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نظر عنایت پہ لاکھوں سلام اوتھے حبیب بن زاہد ہون اور جڑا ہے مسلم کذاب دے کول جان او سکے بازو کٹ دیو انہاں کہ کٹوا لو انہاں کہ یار باواں وی کٹ چھڑیاں ڈولدا نہیں انہاں کہ دوجی بازو کٹ دیو انہاں کہ پھر بھی ڈولدا نہیں انہاں کہ لت کٹ چھڈو انہاں
ਕਿਹਾ ਫਿਰ ਵੀ ਡੋਲਦਾ ਨਹੀਂ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਦੂਜੀ ਲੱਤ ਕੱਟ ਛੱਡੋ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਫਿਰ ਵੀ ਡੋਲਦਾ ਨਹੀਂ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੁਸਾ ਉਹਨਾਂ ਬੋਲ ਕੇ ਉਹ ਬਦਬਖਤਾ ਦਾ ਉਹ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ਾਹਿਰ ਤੂੰ ਡੋਲਿਆ ਨਾ ਬਾਹਾਂ ਕਟਾ ਕੇ ਵੀ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੇ ਬੇਨਜ਼ਰਾਂ ਆਵਾਂ ਤੇ ਡੋਲ ਜਾਣਾ ਹਾ, ਨਜ਼ਰ ਮੁਸਤਫਾ ਦੀ ਏ ਤੇ ਜਿੱਤੇ ਤੇ ਮੁਹੰਮਦ ਨਜ਼ਰ ਕਰ ਛੱਡੇ, ਜੁੱਸੇ ਚ ਜਾਨ ਰਵੇ ਤੇ ਤਾਂ ਵੀ ਨਹੀਂ ਡੋਲਦਾ, ਜਾਨ ਨਿਕਲ ਜਾਵੇ ਤੇ ਤਾਂ ਵੀ ਨਾ ਡੋਲਦਾ ਪਿਆ। ਜਿਸ ਤੇ ਮੁਸਤਫਾ ਨਜ਼ਰ ਕਰੇ ਕਦੀ ਡੋਲ ਸਕਦਾ, ਕਦੀ ਹਿੱਲ ਸਕਦਾ, ਕਦੀ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਹਿੱਸਕ ਸਕਦਾ। ਜਨਾਬ ਜੀ ਨੇ ਕਿਹਾ ਕਰਨ ਅਲੀ ਦੀ ਜ਼ਾਤ ਨੂੰ ਉਸ ਬਿਸਤਰ ਤੇ ਸੌਣ ਬੜਾ ਔਖਾ ਜੀ, ਆਪ ਸੁੱਤੇ ਹੁੰਦੇ ਤੇ ਜੇ ਨਜ਼ਰ ਮੁਸਤਫਾ ਕੀਤੀ ਹੋਵੇ ਤੇ ਨਾਲ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਮਦੀਨੀ ਅਮਾਨਤਾਂ ਦੇ ਕੇ ਮੱਕੇ ਅਮਾਨਤਾਂ ਦੇ ਕੇ ਕੱਲ ਮਦੀਨੇ ਆ ਜਾਵੀ, ਅਲੀ ਆਦੇ ਮੈਂ ਬੜਾ ਤਕੜਾ ਹੋ ਕੇ ਸੁੱਤਾ, ਅਲੀ ਡੋਲੇ ਕੋਈ ਨਾ, ਫਰਮਾਇਆ ਡੋਲਾਂ ਤਾਂ ਹਾ ਜੇ ਨਬੀ ਨਜ਼ਰ ਨਾ ਕੀਤੀ ਹੁੰਦੀ, ਨਜ਼ਰ ਮੁਸਤਫਾ ਦੀ ਆਈ ਇਤਬਾਰ ਉਹ ਉਮਈਆ ਉਤਬਾ ਉਹ ਸਾਰੇ ਖਲੋਤੇ ਆਣ, ਇਜ਼ਰਾਈਲ ਵੀ ਖਲੋਤਾ ਹੁੰਦਾ ਤੇ ਅਲੀ ਦਾ ਵਾਲ ਵੀ ਡਿੰਗਾ ਨਾ ਕਰ ਸਕਦਾ, ਦੋਨਾਂ ਵਾਲ ਡਿੰਗਾ ਕਰ ਸਕਦਾ। ਫਰਮਾਇਆ ਆਪ ਨਾ ਸੁੱਤਾ, ਨਬੀ ਨੇ ਨਜ਼ਰ ਕਰਕੇ ਸਵਾ ਛੱਡਿਆ। ਮੇਰੇ ਮਤਲਬ ਜਿਹਨੂੰ ਮੁਸਤਫਾ ਨਜ਼ਰ ਕਰੇ ਉਹ ਡੋਲਦਾ, ਉਹ ਡੋਲਦਾ ਨਹੀਂ, ਉਹ ਕਦੀ ਕਦੀ ਵੀ ਕੰਮਦਾ। ਤੇ ਮੈਂ ਇਸ ਇਲਤਜਾ ਦੇ ਨਾਲ ਆਖਾਂ ਦਾ ਇਹਦਾ ਇੱਕ ਵੀ ਜਵਾਬ ਰੱਖਿਆ ਜੇ ਮੇਰੇ ਸਵਾਬੀ ਦਾ ਨਾਮ ਤੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਨਹੀਂ, ਜੇ ਨਜ਼ਰ ਹੋ ਵਣੇ ਬੰਦਾ ਫਿਰ ਹੋਰ ਨਜ਼ਰ ਵਾਲ ਕਿਸੇ ਆਖਿਆ ਨਾ, ਅਬ ਮੇਰੀ ਨਿਗਾਹੋਂ ਮੇ ਜਚਤਾ ਨਹੀਂ ਕੋਈ, ਜੈਸੇ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਹੈ ਐਸਾ ਨਹੀਂ ਕੋਈ, ਜਿਸ ਤੇ ਨਜ਼ਰ ਮੁਸਤਫਾ ਕਰ ਛੱਡਣ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ। ਉਸ ਕਿਹਾ ਹਸੀਨਾ ਜਮੀਲਾਂ ਦਾ ਮੂੰਹ ਮੋੜ ਦਿੱਤਾ, ਬਣਾ ਕੇ ਮੁਹੰਮਦ ਕਲਮ ਤੋੜ ਦਿੱਤਾ, ਜਿਸ ਮੁਸਤਫਾ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖ ਲਿਆ ਉਹ ਹੋਰੀ ਮੁਖੜਿਆ ਲੋ ਵੇਖਦਾ। ਸਵਾਬੀ ਹੋਵੇ ਸਵਾਬੀਅਤ ਦਾ ਦਰਜਾ ਹੈ, ਮੱਕਾ ਤੁਲ ਮੁਕਰਮ ਹੈ, ਔਰ ਜਨਾਬ ਇੱਕ ਔਰਤ ਦਾ ਆਸ਼ਿਕ ਹੈ, ਹੁਣ ਹਰ ਰੋਜ਼ ਵੇਖਦਾ ਛੱਤ ਤੋਂ ਗੁਜ਼ਰਦਾ ਹੈ, ਹਰ ਰੋਜ਼ ਵੇਖਦਾ ਛੱਤ ਤੋਂ ਗੁਜ਼ਰਦਾ ਹੈ। ਉਸ ਇੱਕ ਦਿਨ ਆਖਿਆ ਰੋਜ਼ਾਨਾ ਵੇਖਦਾ ਕਈ ਗੱਲ ਹੈ, ਉਸ ਕਿਹਾ ਮੈਂ ਤੇਰਾ ਆਸ਼ਿਕ ਹਾਂ, ਉਸ ਕਿਹਾ ਚਾਹੁੰਦਾ ਕੀ ਹੈ, ਉਸ ਕਿਹਾ ਤੇਰੇ ਨਾਲ ਨਿਕਾਹ ਚਾਹਨਾ, ਉਸ ਕਿਹਾ ਮੇਰੀ ਇੱਕ ਸ਼ਰਤ ਹੈ, ਜਾਂ ਮੁਸਤਫਾ ਪੇ ਕਾਬਾ ਦਾ ਤਵਾਫ ਕਰ ਦੇ, ਸੋਨੇ ਤੇ ਹਮਲਾ ਕਰ, ਅਗਰ ਆਪ ਦੇ ਜਿਸਮ ਹਰਦਰ ਤੇ ਦੋ ਹੱਥ ਖੜਾ ਕਰ ਛੜਿਆ, ਮੈਂ ਵਾਅਦਾ ਕਰਦੀਆਂ ਨਿਕਾਹ ਕਰਸਾ। ਉਸ ਖੰਜਰ ਹੱਥ ਚੋ ਲਿਆ, ਕਾਬੇ ਦੀ ਓਟ ਚ ਖੜਾ ਹੋ ਗਿਆ, ਜਦੋਂ ਖੜਾ ਹੋ ਗਿਆ ਸੈਯਦਨਾ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਅਰਜ਼ ਕਰ ਦੇਣ, ਯਾ ਰਸੂਲੱਲਾ ਹੁਕਮ ਹੋਵੇ ਸਾਇਆ ਕਿਸੇ ਦਾ ਮੈਂ ਜਾਵਾਂ, ਪਰ ਮੈਂ ਸਿੱਦੀਕ ਤੂੰ ਤੇ ਸਾਇਆ ਪੈ ਵੇਖਦਾ ਨਾ, ਮੈਂ ਉਹਦਿਆਂ ਦਿਲਾਂ ਦੇ ਵੀ ਹਾਲਾਂ ਤੋਂ ਵਾਕਫ ਜਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ ਸੋਚਦਾ ਪਿਆ ਸੀਦਾ। ਕਰੀਮ ਕਰੀਬ ਗਏ, ਕਰੀਬ ਕਰਕੇ ਜਦ ਨਜ਼ਰ ਕੀਤੀ ਨਾ, ਹੱਥ ਚ ਖੰਜਰ ਡਿੱਗ ਗਿਆ, ਜਦ ਖੰਜਰ ਡਿੱਗ ਗਿਆ, ਖੰਜਰ ਮੇਰੇ ਮਾਬੂਬ ਨੇ ਹੁਣ ਕਿਵੇਂ ਆਇਆ, ਉਸ ਕਿਹਾ ਸੋਨਾ ਆਇਆ ਤੇ ਗੈਰ ਦਾ ਬਣ ਕੇ ਆ, ਪਰ ਜਦੋਂ ਦੀ ਤੇਰੀ ਨਜ਼ਰ ਪਈ ਹੈ ਨਾ, ਹੁਣ ਮੇਰੇ ਵਿੱਚ ਮੇਰਾ ਨਹੀਂ ਰਿਹਾ, ਮੇਰਾ ਲੂਹ ਵੀ ਆਦਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨੌਕਰ, ਮੇਰਾ ਬਦਨ ਵੀ ਆਦਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨੌਕਰ, ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਵੀ ਆਦੀ ਹੈ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨੌਕਰ, ਮੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵੀ ਆਦੀਆਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨੌਕਰ। ਜਦ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਨੇ ਉਹਦੇ ਕੱਲ 'ਚ ਆਪਣੀ ਗੁਲਾਮੀ ਦਾ ਤਾਜ ਪਾਇਆ, ਤੇ ਜਦੋਂ ਗਲੀ ਵਿੱਚੋਂ ਗੁਜ਼ਰਿਆ, ਜਦੋਂ ਗਲੀ ਵਿੱਚੋਂ ਗੁਜ਼ਰਿਆ, ਔਰਤ ਵੇਖ ਰਹੀ ਹੈ, ਵੇਖਿਆ ਕਿ ਰੁਕਦਾ ਹੈ ਵੇਖਦਾ ਨਹੀਂ, ਵੇਖਿਆ ਅੱਗੇ ਗਿਆ ਨਹੀਂ ਵੇਖਦਾ, ਗਲੀ ਕ੍ਰਾਸ ਕੀਤੀ ਨਹੀਂ ਵੇਖਦਾ, ਉਸ ਪਿੱਛੋਂ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ, ਉਸ ਕਿਹਾ ਅੱਗੇ ਵੀ ਤੇਰੀ ਸੂਰਤ ਵੇਖੀ ਜਾਏ, ਹੁਣ ਵੀ ਤੇਰੀ ਸੂਰਤ ਵੇਖੀ, ਮੈਨੂੰ ਇੰਜ ਲੱਗਦਾ ਹੈ ਨਾ ਹੁਣ ਤੇਰੇ ਵਿੱਚ ਤੂੰ ਨੇ ਤੇਰੀ ਸੂਰਤ 'ਚ ਕੋਈ ਹੋਰ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਪਿਆ। ਉਸ ਕਿਹਾ ਆ ਕਿਵੇਂ ਆਇਆ, ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰ, ਉਸ ਕਿਹਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਚੁੱਕਣੀ, ਉਸ ਕਿਹਾ ਅੱਗੇ ਰੋਜ਼ਾਨਾ 70 ਵਾਰੀ ਵੇਖਦਾ ਹੈ, ਹੁਣ ਮੇਰੇ ਵੱਲੋਂ ਵੇਖਦਾ ਨਹੀਂ, ਉਸ ਕਿਹਾ ਉਦੋਂ ਤੱਕ ਦਿਲ ਭਰਦਾ ਮੁਖੜਾ ਕੋਈ ਨਾ ਵੇਖਿਆ, ਹੁਣ ਮੁਸਤਫਾ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖ ਛੱਡਿਆ, ਮੈਂ ਹੋਰ ਵੱਲ ਵੇਖਦਾ, ਮੈਂ ਹੋਰ ਵੱਲ ਨਜ਼ਰ ਕਰਦਾ। ਕਬਰ ਹਸ਼ਰ ਵਿੱਚ ਰਸੂਲullah ਦੀ ਨਜ਼ਰ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਭਾਈ ਮੇਰਾ ਬੈਠੇ ਔਰ ਮੇਰਾ ਖੱਬੇ ਪਾਸੇ ਕੋਈ ਦਿੱਲੀ ਹੈ ਤੇ ਖੱਬੇ ਪਾਸੇ ਹੀ ਉਹ ਬੈਠਾ ਭਾਈ, ਦੂਸਰੇ ਭਾਈ ਬੈਠੇ ਨੂੰ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਕੇ, ਕਬਰ ਔਖਾ ਜਿਹਾ ਕੰਮ ਹੈ, ਹਰ ਕੋਈ ਮਰਨ ਲੱਗਿਆ ਬੰਦਾ ਆਉਣਾ, ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਵੀ ਹੈ ਨਾ ਸਾਡਾ, ਗੋ ਕੇ ਸਾਡੇ ਪੀਰਾਂ ਦਾ ਤਲਕ ਹੈ, ਅਸੀਂ ਕਿਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹਦੇ ਨਾਲ ਆਖਦੇ ਹਾਂ, ਫੇਰਾ ਸ਼ਰੀਫ ਦਾ ਤਲਕ ਹੋਵੇ ਜਿੱਥੇ ਸਾਈਂ ਦੀ ਨਜ਼ਰ, ਅਸੀਂ ਉੱਥੇ ਵੀ ਨੌਕਰ, ਉਹ ਜਨਾਬ ਜਿਹੜਾ ਫੇਰਾ ਸ਼ ਹੈ ਆਪਣਾ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ, ਡਰਦਾ ਪਿਆ ਮੌਤ ਤੋਂ, ਅਦਾ ਇੰਗਲੈਂਡ ਪੜਾਓ, ਸਮਝਦਾ ਇੰਗਲੈਂਡ 'ਚ ਆਜ਼ਾਦੀ ਹੋਣੀ ਹੈ, ਇੰਗਲੈਂਡ ਵਿੱਚ ਆਜ਼ਾਦੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਨਾਬ ਦੀ ਤਵੱਜੋ, ਨਜ਼ਰਿਆਂ ਤੇ ਬੇਨਜ਼ਰਿਆਂ ਵਿੱਚ ਫਰਕ ਕਿਹੜਾ ਹੈ, ਇਹ
ਇੱਥੇ ਪਿਆ ਡਰਦਾ ਸਰਵਿਸਿਸ ਵਿੱਚ ਵੀ ਇਹ ਡਰਦਾ ਪਿਆ ਉਹ ਪਿੰਸ ਵਿੱਚ ਵੀ ਅਦਾ ਮੌਤ ਆ ਜਾਸੀ ਹਸਪਤਾਲ ਕੋਲ ਡਾਕਟਰ ਕੋਲ ਤਬੀਬ ਕੋਲ ਅਦਾ ਏਅਰ ਐਂਬੂਲੈਂਸ ਮੰਗਾਓ ਮੈਂ ਲੰਦਨ ਮੈਂ ਇਲਾਜ ਕਰਾਉਣਾ ਇਹ ਪਿਆ ਡਰਦਾ ਮੌਤ ਤੋਂ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਉਂ ਡਰਦਾ ਤੇ ਬਿਲਾਲ ਪਾਕ ਦੀ ਰੂਹ ਤੜਪ ਉੱਠੀ ਫਰਮਾਇਆ ਡਰਦਾ ਇਸ ਤੋਂ ਹੈ ਇਹਦੇ ਤੇ ਜ਼ਹਰਾ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਨਜ਼ਰ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਜੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਕਬਰ ਵੇ ਡਰ ਕੇ ਨਾਸ ਵੜਨਾ ਆਪਣਾ ਬੀਵੀ ਨੇ ਨਵੇਂ ਕੱਪੜੇ ਪਵਾ ਉਸ ਕਿਹਾ ਕਿਉਂ ਬਿਲਾਲ ਕਿਤੇ ਚੱਲਣਾ ਉਸ ਕਿਹਾ ਤੈਨੂੰ ਕਦੇ ਪਤਾ ਮੌਤ ਆਵੇ ਉਸ ਕਿਹਾ ਮੌਤ ਆਵੇ ਕੱਪੜੇ ਨਹੀਂ ਬਦਲੀ ਦੇ ਹਾਏ ਹਾਏ ਕਰੀ ਦੀਏ ਉਸ ਕਿਹਾ ਹਾਏ ਹਾਏ ਉਹ ਕਰ ਦੇਣ ਜਿੰਨਾ ਤੇ ਜ਼ਹਰਾ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਨਜ਼ਰ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਜਿੰਨਾ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਨਜ਼ਰ ਹੋਵੇ ਉਹ ਆਦੇ ਨਾਲ ਮੌਤ ਤੋਂ ਜਾ ਸਰ ਜੋ ਸਿਲੂ ਲਾਬੀ ਬਿਲਾਲ ਹਬੀਬ ਉਹ ਮਰਨਾ ਸਾਡਾ ਕੰਮ ਹੈ ਕਰਮ ਕਰਨਾ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦਾ ਕੰਮ ਹੋ ਜੁਮਲਿਆਂ ਚੋਂ ਗਲਤੀਆਂ ਕਮੀਆਂ ਕਜੀਆਂ ਮਾਫ ਫਰਮਾਏ ਮਾ ਅਲੀਆ ਇਲਲ ਬਲਾਗੁਲ ਮੁਬੀਨ।